نحمده ونستعينه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. بحمد الله تعاليٰ مغرب کان وٺي هيسي تائين اسان ڪافي علمي خطابات، قرآن و سنت تي مبني نصيحتون ٻڌي چڪا آهيون. مزيد به انشاء الله الله جي مدد سان اهو سلسلو جاري رهندو. بس ڪوشش ڪري اختتام ۾ انهي مضامين سان واپس سان چند گذارشات توهان جي سامهون ذڪر ڪريان ٿو. هڪڙي شيء ڏسو ته هٽ تي هوڪو ڪيڏو به ڀلو هجي پر خريد ڪرڻ وارا ته اسين آهيون نه. جي آئون ۽ توهان خريد نه ڪنداسين، اڳيان شيء ڪيڏي به قيمتي هجي، ان جا هوڪا ڪيڏا به سٺا سهڻا ڀلا ڏجن، پر سڀ اهي هوڪا ٻڌڻ کان پوء اسين خريد ڪجهه به نه ڪيون، ائين ئي هٿين خالي واپس هليا وڃون ته پوء فائدو ڪهڙو؟ هي جيڪي به ڳالهيون نصيحتون آهن، اهي منهنجي لاء توهان جي لاء ڪارآمد تڏهن ٿينديون جڏهن اسان پنهنجي عملي زندگي ۾ انهن شين کي شامل ڪيون. استاد ٿورڙو آواز وڌائينس، ٿورڙو ايڪو به ڏيس. هي شيون اسان جي لاء اصل ڪارآمد تڏهن ٿينديون. دنيا جي ڀلي کان ڀلي بازار ۾ وڃون، ڀلي کان ڀلي جڳهه تي وڃون، جڏهن اتان ٿي پنهنجي دوستن ۾ ساٿين ۾ اچي نه جڏهن اتي جا تذڪرا ڪيون، ڏاڍيون ڀليون شيون هيون، ڏاڍيون سٺيون شيون هيون، ڏاڍيون قيمتي شيون هيون. اسان جڏهن سموري تبصري کان پوء اسان جا ويٺل دوست پڇا ڪندا، ميان تو ڇا خريد ڪيو؟ ۽ پاڻ جيڪڏهن چيان مون ته ڪجهه به ڪونه ورتو، پوء ڇا ٿيندو؟ اڳيون چوندو يار پر تنهنجي وڃڻ مان فائدو ڪهڙو ٿيو؟ حقيقت اها ته انهن مجلسن محفلن مان منهنجي توهان جي تڙپ هي سوچ هجي ته انشاء الله جڏهن اسين هتان واپس وڃون ته ڪجهه نه ڪجهه پنهنجي عملي زندگي ۾ انشاء الله کڻي ڪري وڃون. هاڻي مون کي جيڪي موضوع ڏنو ويو آهي نبي ڪريم صلي الله عليه وسلم جي عظمت جي باري ۾، شان و شوڪت جي باري ۾، مقام مصطفيٰ جي باري ۾، ان شيء کي سامهون رکندي انشاء الله انتهائي اختصار سان ٻه ڳالهيون توهان جي سامهون ذڪر ڪريان ٿو. بس ڪوشش ڪندس گفتگو ڊگهي نه ڪيان، مختصر هجي پر توهان جو توجه شامل هجي. ٻڌڻ ٻڌائڻ کان اڳ ئي اسان جي سوچ اها هجي ته انشاء الله انهي نصيحتن تي عمل ڪبو. حقيقت هي اٿم ته نبي ڪريم عليه الصلوة والسلام جي عظمت، هي ته اهو عنوان آهي جيڪو بيان جو محتاج ئي ڪونهي. ڏينهن جو ٻارهين بجي ڪنهن کي چئجي ته يار تون ٻڌاء سج آهي يا ڪونهي؟ آهي ته ڪهڙو اهي؟ چمڪي ٿو، ڪونه ٿو چمڪي، ڪيترو ٿو چمڪي؟ اڳيون ماڻهو چوندو ته سامهون ڏس چمڪي پيو، ان ۾ سوال ڪرڻ جي ڪهڙي ضرورت آهي؟ هن مسلمانن جي سماج معاشري ۾ چاهي الله جو شان، چاهي مٺڙي محمد ڪريم عليه الصلوة والسلام جو شان هجي، هي ته اهي شيون آهن جيڪي بيان جو محتاج ڪونهن ڪي. هنن شين کي صرف بيان اسين ڪيون ٿا ته اسين مزيد پنهنجي ايمان کي مضبوط ڪيون، پنهنجي ٽٽل تعلق کي جوڙڻ جي ڪوشش ڪيون. هر مسلمان جي دل ۾ محبت آهي ئي صحيح، ان محبت ۾ مزيد نکار پيدا ڪيون، مزيد ان کي وڌائڻ جي ڪوشش ڪيون. نبي ڪريم عليه الصلوة والسلام جي عظمت جي سلسلي ۾ رڳو هڪڙي شيء کي اسين سامهون رکون ته الله تعاليٰ دنيا ۾ ڪيڏا نبي موڪليا ۽ رب کي اهي نبي ڪيترا پيارا ها. الله تعاليٰ آدم عليه السلام جو جڏهن تذڪرو ڪيو فرمي خلقت بيدي، رب جي فرمايو ته مون آدم عليه السلام کي پنهنجي هٿن سان ٺاهيو. رڳو ٺاهيائين ڪونه بلڪه مالڪ ان کي ايڏي محبت ڏني جڏهن جڙي تيار ٿيو فرمائي واذ قلنا للملائڪة اسجدوا لآدم، اسان سڀني فرشتن کي چيو ته هاڻي آدم عليه السلام کي سجدو ڪيو. هي آدم عليه السلام جو شان آهي. الله جو نبي نوح عليه السلام فرمائي سلام علی نوح فی العالمین، نوح اهو اٿو جنهن تي اسان جا سلام هجن. ابراهيم عليه السلام اهو آهي جو رب سائين پاڻ فرمائي ٿو واتخذ الله ابراهيم خليلا، ابراهيم عليه السلام دعويٰ ڪانه ڪئي، انهي ماڻهو ۾ ڪونه سو ته آئون الله جو دوست آهيان. هن ماڻهو جو ڪمال درجي جو شان اهو جو الله ٿو چوي ته هي منهنجو دوست آهي. جي موسيٰ عليه السلام جن جون دور ۾ ڪلم الله موسيٰ تڪليما، موسيٰ عليه السلام ته الله جو ڪليم. جي ان خضر عليه السلام ڏي وڃون ٿا، مختصر حديث ڪتاب صحيح بخاري ۾، ڪتاب التفسير ۾، سورة ڪهف جي تفسير ۾ هن جو تعارف موجود آ، ٻين حديث جي کوڙ ساري ڪتابن ۾ پاڻ ڪريم اسلام فرمايو، خضر کي خسر تڏهن ٿا چون، هي ته پاڻ وٽ مشهور آ خضر، وگرنه اصل نالو آ خضر. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمائن ته اهو نالو انهي جي ڪري پيو جو انهي کي الله اهو درجو، اهو اعزاز ڏنو آ، زمين تي هلي ٿو، گهمي ٿو، ڦري ٿو، پر جٿي به پير رکي ٿو الله اتي سوا ساوا سلا پيدا ٿو ڪري. خضر عليه الصلوة والسلام هي رڻ پٽ مان هلي وڃي، ريگستان مان هلي وڃي، الله انهي ماڻهن جو اهو شان ڪيو، جتان جتان هلندو وڃي، جٿي جٿي پير رکندو وڃي، الله پاڪ اهي علائقا سرسبز ڪيو وڃي. هي سڀ نبي سڳورا. نبي ڪريم صلي الله عليه وسلم جڏهن نبين جو شان ڏسيو، پاڻ ڪريم انهي نبي جو به درجو ڏسيو. حديث جي ڪتاب صحيح بخاري ۾، ڪتاب المغازي ۾، ڪتاب الجهاد والسير ۾، ڪتاب فرض الخمس ۾، باب قوله صلي الله عليه وسلم احلت لي الغنائم، پاڻ ڪريم فرمايو هڪڙو اهڙو به نبي هو، ايڏو ته پنهنجي رب کي پيارو هو، الله جو وڻندڙ، نيڪ، محبوب، مقبول، مبرور، ايڏو رب جو وڻندڙ ٻانهو. پاڻ ڪريم فرمايو صبح جي ٽيم کان پنهنجي فوج وٺي ڪافرن سان مقابلو ڪيائين، دشمنن سان مقابلو ڪيائين، وڙهندو رهيو، وڙهندو رهيو، تان جو پاڻ ڪريم فرمايو شام ٿي وئي. پر اڃا ان کي فتح نصيب ڪانه ٿي. اڃا دشمن سان جنگ هلي پئي، اڃا دشمن سان مقابلو هلي پيو. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو، ان الله جي نيڪ ٻانهي، ان نبي سڳوري الله جي حضور دعا گهري، منهنجا مولا! آئون توکان دعا ٿو گهران، شام جو ٽيم آ، سج لهڻ جو ٽيم آ، آئون دعا ٿو گهران ته اڄ سج کي في الحال لاهه نه. ان سج کي روڪي ڪڍ، حتي افقه، سج کي تڏهن لاهجان جڏهن اسين هن ميدان مان جنگ فتح ڪيون. توهان مون کي ٻڌايو ڪيڏي وڏي دعا آهي سج کي روڪڻ جي. قرآن فرمائي ٿو لشمس ينبغي لها ان تدرڪ القمر ولا الليل سابق النهار وڪل في فلڪ يسبحون. الله تعالي سورة ياسين ۾ فرمايو هي سج ۽ چنڊ هي ٻئي پنهنجي مدار ۾ پيا هلن. هنن جو پنهنجو پنهنجو دائرو آ. سج کي هتي چڪر لڳائڻو آ، چنڊ کي هتي چڪر لڳائڻو آ. هي مقرر وقتن ۾ پيا گهمن. ڪنهن کي ڪا جرئت ڪانهي ڪو ڪنهن کان اڳتي نڪري. ڏينهن پنهنجي ٽيم تي ايندو، رات پنهنجي ٽيم تي ايندي. پر فرمائين اڄ نيڪ ٻانهي جيڏي مهل دعا گهري منهنجا مولا ان سج کي انهي جاء تي روڪ. نبي ڪريم اسلام فرمائن ٿا هي اهو ڪمال درجي جو ٻانهو هيو. الله انهي جي انهي ڪلمات کي به ايڏي عزت ڏني، رب سج کي روڪي ڇڏيو. سج بيٺو آ، جنگ هلي پئي، هلي پئي، هلي پئي. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، حتي فتح الله عليهم، الله انهي نيڪ ٻانهي کي جنگ فتح ڪري ڏني. جڏهن جنگ فتح ٿي، هاڻي رب جي طرفان سج کي اجازت ملي ته هاڻي توکي لهڻ جي اجازت آهي. عيسيٰ عليه السلام جو شان ڏسو، ماڻهو زمين تي گڏ ٿيا ته هن کي ڦاهي ٿا ڏيون، هن کي ماريون ٿا. الله تعاليٰ فرمائي ٿو، بل رفعه الله، هي الله جي در تي هن جو ايڏو وڏو شان آ، ماڻهو مارين ٿا، رب ٿو فرمائي اسان هن کي کڻي ورتو، اسان هن کي گهرائي ورتو، ڪٿي رکيوسينس؟ آسمانن ۾. هي ڪيڏي عظيم جماعت آ نبيء جي، ڪيڏا هي برگزيده، سليمان عليه السلام کي ڏسو، جنن تي، درندن تي، چرندن تي، پرندن تي حڪومتون ڪرڻ وارو، ڪڏهن ڪيڙين جون ٻوليون پيو ٻڌي، ڪڏهن هدهد سان ڪچهريون پيو ڪري. هي سڀئي عظمتون انبياء جون، پر اسان جي سردار جو شان اهو، فرمايو واذ اخذ الله ميثاق النبيين لما آتيتڪم من ڪتاب وحڪمة ثم جاءڪم رسول مصدق لما معڪم لتؤمنن به ولتنصرنه قال اقررتم واخذتم علي ذلڪم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معڪم من الشاهدين جي محمد ڪريم عليه السلام جي شان کي سمجهڻ چاهيو ٿا ته محمد ڪريم عليه السلام جو ڪيڏو وڏو رب تعاليٰ درجو ۽ مقام رکيو آهي ته انهي ڳالهه مان سمجهو جيئن آدم عليه السلام کي الله تعاليٰ پنهنجي هٿڙن سان ٺاهيو، جيئن نوح عليه السلام کي رب سين پاڻ فرمايو انهي کي سلام ٿو ڪيان، جيئن موسيٰ عليه السلام کي رب سين پاڻ فرمايو هي منهنجو ڪليم آ، جيئن ابراهيم عليه السلام کي رب سين پاڻ فرمايو هي منهنجو خليل آ، جيئن سليمان عليه السلام کي رب سين هيڏيون وڏيون بادشاهون ڏنيون، جيئن ابراهيم عليه السلام تي ٻرندڙ مچ ٿڌا ٿي ويا، جيئن عيسيٰ عليه السلام کي جڏهن دشمنن قتل ڪرڻ چاهيو رب انهن کي گهرائي ورتو، پر فرمايو ته انهن سڀني جا شان پنهنجي جاء تي، پر هي محمد ڪريم عليه السلام جو شان آ، رب انهن سڀني کي گڏ ڪري چيو، نبيو! توهان کي نبوتون ڏيندم، شريعتون ڏيندم، حڪمتون ڏيندم، درجا ڏيندم، پر ٻڌو جڏهن محمد ڪريم عليه السلام اچي وڃي، توهان سڀ جا سڀ محمد ڪريم عليه السلام جي پويان لڳي وڃجو. هي جيڪي نبين جي جماعت آ، اها آيت ڏسي ٿي ته گويا محمد ڪريم عليه الصلوة والسلام جي ذات اها آهي، هي عظيم شخصيتون به ان ذات جي پويان هلڻ واريون آهن. ته ڇا ان ذات جو شان هوندو؟ حديثن جي ڪتابن ۾ ڏسون ٿا هي ڪه ان الله وملائڪته يصلون علي النبي. الله ۽ ان جا فرشتا محمد ڪريم عليه الصلوة والسلام تي رحمتون ٿا موڪلين، درود ٿا موڪلين. هاڻ سمجهه ۾ اچي ٿو رب جنهن تي رحمتون موڪلي، رب جنهن تي درود موڪلي، سمجهڻ جوڳي ڳالهه آهي. الله تعاليٰ ڪو ٽيم ڪونه ڏسيو، ڪو ڏينهن ڪونه ڏسيو، ڪو هفتو ڪونه ڏسيو، ڪو مهينو ڪونه ڏسيو، ڪو سال ڪونه ڏسيو، هر وقت جنهن تي الله جون رحمتون وسنديون رهن، هر گهڙي جنهن کي الله جا فرشتا درودن ۾ ياد ڪندا رهن، بلڪ يقين ڄاڻيو ان ذات اقدس جي فضيلت کي پڙهون ٿا، زمين هن جي شان کي سڃاڻي، آسمان هن جي شان کي سڃاڻي، درندا، چرندا، پرندا، نبي ڪريم صلي الله عليه وسلم جو شان ته توهان کي ڏسيم ته سج بيان محتاج آهي ئي ڪونهي ڪو، پر هاڻي جيڪا اصل ڳالهه آهي. هي ته هئي مختصر تمهيد، هاڻي اصل جيڪا ڳالهه منهنجي لئه توهان جي لئه مفيد آ، سوال اهو آ ته توهان انهي ذات جي پيروي ڪيتري ڪئي آ؟ دوا ته ڪهڙي به ڀلي هجي پر جي آئون ۽ توهان استعمال نه ڪيون فائدو؟ فائدو ته ڪو به ڪونهي. هاڻي سردار ايڏو وڏو جو انبياء ان کي سردار تسليم ڪن. درندا، چرندا، پرندا انهي کي پنهنجو سردار تسليم ڪن. حديثن جي ڪتاب ۾ پڙهون ٿا ته ڪڏهن جنن جا وفد حاضر ٿيا ٿين، اهي ڳالهيون ٻوليون ٿا ڪن. ڪڏهن حديثن ۾ پڙهون ٿا ته بگهڙن جا لشڪر حاضر ٿيا ٿين، اهي نبي ڪريم عليه الصلوة والسلام کي پنهنجو سردار تسليم ٿا ڪن. ڪڏهن دنيا جي پکين پرندن جا، سموري مخلوق ۾ رب ان کي درجو ڏنو. هاڻي ڳالهه ٿئي ٿي ته انهي ذات جو اسان قدر ڪيترو ڪيو آهي. جو الله تعالي فرمائي ٿو ته رڳو هي ذات عظيم ڪونهي، هي انهن لئه عظيم اهي جيڪي هن جي ڳالهه کي وٺن ٿا. هيڏي وڏي سردار جي ڳالهه مان جن نه پرايو، انهن کي حاصل ڪجهه به ڪونه ٿيو. ويجها ها، عزيز ها، مٽ مائٽ ها، سڳو چاچو. سڳو چاچو پر قرآن ڇا ٿو چئي؟ فرمي اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبت يدا ابي لهب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد هن قرآن جي آيت ۾ محمد ڪريم عليه السلام جي چاچي جي انجام جو به ذڪر موجود آ. محمد ڪريم عليه الصلوة والسلام جي چاچي جي انجام جو به ذڪر موجود آ. ٻنهي جي باري ۾ قرآن ڏسي ٿو ته جهنم ۾. ايڏي وڏي سردار مان حاصل حاصل ڪجهه به ڪونه ٿيو. بدترين ٿي ويا، رذيل ترين ٿي ويا. معنيٰ ته هي ايڏي وڏي ذات آهي پر هاڻي مسئلو آ ماڻهن تي جي توهان کي سويل ڏسيم ته هٽ ته ڪيڏو به ڀلو هجي پر خريد ڪرڻ ته اسان جو ڪم آ. فرمائي ته هي ايڏي وڏي ذات مفيد ڪارآمد انهن جي لاء جيڪي هن جي ڳالهه وٺن. جيڪي ان ذات جو چيو مڃين، انهن جي لاء واقعي اها ايڏي عظيم ذات آ جو انهن کي کڻي الله جي در تي ٿي پهچائي. مخلوق جي ان خالق جي در تي ٿي انهن کي عزتون ڏياري، جيڪو هن ذات جي پيروي ڪري. فرمائي قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. جيڪي محمد ڪريم عليه السلام جا پيروڪار بڻيا الله جا محبوب بڻجي ويا. ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. جيڪي محمد ڪريم عليه السلام جا پيروڪار بڻيا الله انهن جي گناهن کي معاف ڪندو. واطيعوا الله والرسول لعلڪم ترحمون. جيڪي محمد ڪريم عليه السلام جا پيروڪار بڻيا اهي الله جي رحمتن جا مستحق بڻيا. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. جيڪي محمد ڪريم عليه السلام جا پوئلڳ بڻيا اهي ته پڪا ڇڪا ڪامياب و ڪامران انسان بڻجي ويا. انما ڪان قول المؤمنين اذا دعوا الي الله ورسوله ليحڪم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. جيڪي محمد ڪريم عليه السلام جا پيروڪار بڻيا اهي ته ڪامياب و ڪامران ٿي ويا. ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا ذلک الفضل من الله وڪفي بالله عليما. فرمي اها جنت جنهن جون زمينون وڏي مشڪ جون جوڙيل، جنهن جي اندر وڻ ٽڻ سون ۽ چاندي جا، جنهن جي اندر ٿانو چاندي جا سون جا، جنهن ۾ هر شيء ممڪن هجي، رحمتون ئي رحمتون، برڪتون ئي برڪتون، جنهن ۾ ڪا ٿڪاوٽ ڪانهي، ڪا اداسي ڪانهي، ڪا مايوسي ڪونهي، ڪا بيماري ڪونهي، نعمتون ئي نعمتون، لذتون ئي لذتون، جو محمد ڪريم عليه السلام فرمايو، جنت ۾ هر اچڻ واري ڏينهن ترقي ٿيندي ويندي. ترقي ٿئي، هي ته هن عام جنتي، پر هڪڙا اهڙا به جنتي هوندا، جيڪي جنت ۾ ابراهيم عليه السلام سان گڏ هوندا، موسيٰ عليه السلام سان، اسحاق عليه السلام سان، زڪريا عليه السلام سان، نبين جي جماعت سان، ۽ نبين جي جنت خلق ۾ سڀ کان اعليٰ آهي. حديث جي ڪتاب سنن دارمي جي اندر ڪتاب الجهاد جي اندر امام صاحب هڪڙو باب قائم ڪيو ته شهيدن جي روحن جو بيان ان ۾ حديث آندو پاڻ ڪريم صلي الله فرمائن ٿا آسمان الله جو عرش رب جي عرش کان هيٺيان پهريون پهريون جيڪو اهل جنت جو طبقو هوندو پاڻ فرمايو اهو نبين جو هوندو. هڪڙي جنت وري جنت جو انتهائي اعليٰ طبقو، اعليٰ طبقي ۾ ڪير؟ نبين جي جماعت آ، پر فرمايائون هڪڙا اتي به رهندا، ائين سمجهو ته ان کان وڏي ڪا نعمت ئي ڪانهي. رڳو جنت نه بلڪ جنت جو انتهائي اعليٰ طبقو جنت ۾ انبياء سان گڏ، پر قيمت قيمت اها ئي ساڳي آ. فرمايو ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا يعني اعليٰ طبقي کي به اهي ئي حاصل ڪندا جيڪي محمد ڪريم عليه السلام جا سچا پيروڪار بڻبا بلڪه قرآن چيو ذلک خير واحسن تاويلا. ٻه نعمتون، ٻه تحفا، چار تحفا نه، الله تعاليٰ فرمايو، تمام تر خير ۽ ڀلايون اسان رکي ڇڏيون آهن محمد ڪريم عليه الصلوة والسلام جي پيروي ۾، جنهن نبي ڪريم عليه السلام جي پيروي ڪئي انهن کي سڀ ڀلايون ملي ويون. هي جيڪا مون کي اڳ ۾ توهان صحابه ڪرام جي عظمت ۽ فضيلت ٻڌي، ان جو بنيادي ڪارڻ ڇا آهي؟ قبيلن جي ڪري، رنگت جي ڪري، مالداري جي ڪري، نالن جي ڪري، حسب و نسب جي ڪري، يقيناً نه، هنن جي عظمتن جو بنيادي ڪارڻ اهو آهي ته محمد ڪريم عليه السلام جا سچا تابعدار هئا. ٻرڙي محمد ڪريم عليه الصلوة والسلام جا فرمانبردار بڻيا. فرمايائين، ان عظيم سردار کي جنهن عظيم سمجهي انهي جي پيروي ڪئي، انهن کي اسان سڀ ڀلايون ڏئي ڇڏينداسين. پر جي ڪير انهي کي ڇڏي ويهي ڪجهه به ڪري، وڏيون نعمتون ته ٺهيو پر ان کي سمجهو ڪا به شيء نصيب ڪانهي، ان جي جاء جهنم آهي. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدي ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولي ونصله جهنم وساءت مصيرا جن محمد ڪريم عليه السلام جي واٽ ڇڏي انهن جي جاء جهنم آهي. سڀ شيء آهي نبي ڪريم اسلام جي واٽ، سيرت، سنت، هاڻي انتهائي اختصار سان، انتهائي اختصار سان هڪڙي ٻن سنتن جو ذڪر ٿو ڪيان. دعا ڪيو انشاء الله الله سائين انهن ٻن سنتن کي سمجهڻ، سمجهائڻ ۽ عمل ڪرڻ الله سائين انهي جي توفيق ڏي، جيڪو انهي ٻن سنتن تي هلي ويو ائين سمجهو ته هن وقت جو وڏو عابد آهي. وڏو زاهد آ. بلڪ ائين سمجهو جيئن هر شيء جي ڪا جڙ هوندي آ. هر شيء جي ڪا بنياد هوندي آهي. وڻ جي هيٺان بيهي ڪري تون هي ٽاري، هي ٽاري، هي ٽاري، پر جي ٿوڙ تي هٿ رکجي بابا سڄو وڻ هي آهي. ائين سمجهو ته اهي به سنتون آهن. آئون ۽ توهان جيڪڏهن انهن ٻن سنتن تي اڄ کان عمل ڪريون ته انشاء الله دل مطمئن آهي ته اسين پوري دين تي عمل ڪرڻ وارا چئباسين. جيڪڏهن ڪير انهن ٻن سنتن تي عمل نه ٿو ڪري، چاهي ڪيڏا به هو پنهنجي مام ۾ خواب سهڻا ڏسي، هو ڀلي پنهنجو پاڻ کي مطمئن ڪري ويهي، پر حقيقت اها ته شرعي تعليم جي تناظر ۾ ان جي ڪا حيثيت ڪانهي ڪا. سڀ کان وڏيون ٻه سنتيون ۽ معاشري ۾ وڏي کوٽ به انهن جي آهي. نبي ڪريم صلي الله عليه وسلم جي پهرين سڀ کان جيڪا وڏي سنت آهي، هي بدر، هي خندق، هي احد، هي حنين، هي جهاد، هي نمازون، هي ذڪر، هي اذڪار، هي تبليغ، هي تقرير، هي نبوت جا 23 سال جيئن سنت جي بنياد تي بيٺل آهن. نبي ڪريم صلي الله عليه وسلم جي پهرين پهرين سنت اها آهي ته الله جي ذات سان توهان جو اهڙو ته سهڻو ۽ مضبوط تعلق هجي جو انهي تعلق ۾ نه توهان جو اولاد شريڪ هجي، نه توهان جي ملڪيت شريڪ هجي، نه توهان جا گهر ٻار شريڪ هجن، بلڪه توهان سڀني کي پوئتي رکو، اولاد جي واري به پوء وا، دوستن جي واري به پوء وا، گهر وارن جي واري به پوء وا، مال ملڪيت جي واري به پوء وا، سڀ کان وڌيڪ دوستي، سڀ کان وڌيڪ محبت، سڀ کان وڌيڪ گهرو تعلق الله جي ذات سان. هي اها سنت آ، امت جو ڪو به ماڻهو ان شيء جو انڪار ڪونه ڪندو. انتهائي اهم سنت آ. پر حقيقت ۾ اسين بنيادي شين تي غور ڪونه ٿا ڪيون، بنيادي سنتن کي سمجهڻ جي ڪوشش ڪونه ٿا ڪيون، بنيادي سنتون اختيار ڪونه ٿا ڪيون. هي اهي سنتون آهن، جي اچي وڃن معاشري جا سڀ گناهه ختم ٿي وڃن. نبي ڪريم صلي الله عليه وسلم جي ٻين سنتن جو ادائن جو تذڪرو جابجا آهي، پر ڪڏهن هن سنت تي به غور ڪجي. سڀ کان وڏي سنت اها آهي. يقين ڄاڻيو ۽ اها اها سنت آهي الله ٿو فرمائي جنهن ۾ آهي اهو مؤمن آهي جنهن ۾ ناهي اهو مؤمن ئي ناهي. الذين آمنوا اشد حبا لله توهان مؤمن اهي اٿو جن جي سڀ کان گهڻي. اولاد کان وڌ، ڪاروبار کان وڌ، وقت کان وڌ، پئسي کان وڌ، هر شيء کان وڌيڪ محبت الله جي ذات سان. هاڻي ڏسو ته نبي ڪريم صلي الله عليه وسلم جي هي سنت ڇا آهي ۽ اسين ڪٿي بيٺا آهيون. پاڻ ڪريمن جي ذات جو شان، درجو، رتبو، حقيقت ته هي اٿو، انهي کي مڃڻ سڀ ڪجهه ڪونهي، ان کي ته ڪافر به مڃيندا. توهان بخاري شريف پڙهو، ڪتاب الصلوة پڙهو، امام بخاري هڪڙو باب قائم ڪيو اذا القي علي ظهر المصلي قدر وڏي مشهور حديث آهي. نبي ڪريم صلي الله عليه وسلم سجدي ۾ هيا، هڪڙي ڏينهن ڪافرن ائين ڪيو، ٻاهران هڪڙي اوجهري کڻي پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن جي اچي مٿان اڇلي. نبي ڪريم صلي الله عليه وسلم ڪافي دير تائين سجدي ۾ پيا رهيا، گهر ڏي ڪو ويو، ان اطلاع ڏني، سيده فاطمه رضي الله تعالٰي عنها ننڍڙيون هيون، اهي في الفور آيون، ڊوڙي ڪري نبي ڪريم صلي الله عليه وسلم جي مٿان اها اوجهري لاهين ٿيون، پاڻ ڪريمن پنهنجي نماز مڪمل ڪئي، نماز مڪمل ڪري نبي ڪريم صلي الله عليه وسلم پنهنجا هٿڙا کڻي الله جي در تي شڪايت ڪئي. رب جي حضور دعا ڪئي ته مولاء ڪريم فلان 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 ڇهن ماڻهن جا پاڻ ڪريمن نالا کنيا. اهي ڇهئي سامهون بيٺا ها. ڇهني جا پاڻ ڪريمن نالا کڻي ڪري بددعا ڏني. انهن ڇهن ۾ مسلمان ڪو به ڪونه هو. ڪافر به نه، غليظ ترين ڪافر ها. پر نبي ڪريم اسلام جي دعا ٻڌي سيدنا عبدالله بن مسعود فرمايو ته اهي به ڊڄي ويا. دشمنن، ڪافرن، پر هنن کي اها خبر آ ته اهو ماڻهو ڪو عام ماڻهو ڪونهي ڪو. ڪافر ٿي ڪري به عظمتن جا اقراري ٿي شخصيت تمام وڏي آ. توهان صحيح بخاري پڙهو، ڪتاب المناقب پڙهو، مناقب الانصار، باب هجرت النبي صلي الله عليه وسلم توهان پڙهي ڏسو. پاڻ عليه الصلوة والسلام سيدنا صديق اڪبر هجرت ڪري مڪي ڇڏڻ جي ڳالهه ڪندا، مشرڪن منجهان ڪئي حامي ذات سائين توهان مڪو نه ڇڏيو. آهن ڪافر! پر سيدنا ابوبڪر صديق روڪين ٿا ته سائين توهان مڪي ۾ رهو. حقيقت اها ته ٺلهو تعارف، ٺلهي پهچان هي مڪي وارن وٽ به هئي. پوء هي مڙئي حسد مان، ساڙ مان، بغض مان چوندا ها هي ساحر آ، هي ڪاهن آ، هي جادوگر آ. خالي مڃڻ يا ڄاڻي سهڻ ڪافي ڪونهي ڪو. مزو تڏهن آ جڏهن اسان نبي ڪريم اسلام جي سيرت کي اختيار ڪيون ۽ پاڻ ڪريم اسلام جي سيرت ۾ توهان گهرائي سان وڃي ڪري ڏسو. اڄ اسان الله جي ذات کان، الله جي دين کان، الله جي شريعت کان ڪئي اهڙا موقعا ڏسون ٿا ته اسان دوستن کي ترجيح ٿا ڏيون. نماز جو ٽيم ٿي ويو آهي، اسين ويٺا آهيون، ٻانگ آئي آهي، کوڙ سارا ڪم ڇا ٿا ڪن؟ دوستن جي مجلس کي ڪيئن ڇڏيان؟ ويٺا آهيون. کوڙ سارا اهڙا ڪم ڪن ٿا، غير شرعي ڪم اسين دوستن جي چوڻ تان ڪيون ٿا. معاشري ۾، سماج ۾ ڪئي گناهن جا ڪم آهن. پر نبي ڪريم اسلام جي سيرت کي توهان ڏسو، پاڻ الله سان اهو تعلق جوڙيو جو حقيقت ڄاڻو ته ابوبڪر صديق کي به شريڪ ڪونه ڪيو. هي هاڻي توهان مون کان اڳي حديث ٻڌي صحيح بخاري جي اندر ڪتاب المناقب جي اندر باب قوله صلي الله عليه وسلم لو ڪنت متخذا خليلا غير ربي جيڪو پاڻ ڪنهن فرمايو نه لو ڪنت متخذا خليلا غير ربي لاتخذت خليلا ابا بڪر پاڻ فرمائي جيڪڏهن الله کان علاوه ڪنهن کي خليل بڻايان ها ته آئون ابوبڪر کي بڻايان ها، پر اهو منهنجو خليل جو درجو صرف الله جي ذات کي آهي. ته نبي ڪريم صلي الله عليه وسلم حالانڪه ابوبڪر صديق پاڻ ڪريمن جي لاء ڪيڏيون تڪليفون ڏٺيون، ڪيڏيون قربانيون ڏنيون، پر پاڻ ڪريم صلي الله عليه وسلم پنهنجي رب سان اهو تعلق رکيو آهي جو انهي تعلق ۾ ابوبڪر کي به شريڪ ناهي بڻايو. جڏهن رب جي ڳالهه اچي ٿي ته ابوبڪر به پوئتي آهي. نبي ڪريم صلي الله عليه وسلم جي ازواج مطهره، صحيح بخاري پڙهو، ڪتاب المناقب پڙهو، ڪتاب الفضائل پڙهو، ام عائشه جا فضائل پڙهو، صحيح مسلم پڙهو، حديث جا کوڙ سارا ڪتاب. نبي ڪريم صلي الله عليه وسلم جن کان پڇا ڪئي وئي، يا رسول الله صلي الله عليه وسلم توهان کي سڀ کان وڻندڙ ڪير آهي؟ پاڻ ڪريم صلي الله عليه وسلم زائد جو سوال ٻڌي پاڻ فرمائين ته عائشه. مون سڀ کان پسنديده وڻندڙ ماڻهن مان عائشه صديقه آهي. ڪيڏي محبت آ، ڪيڏي الفت آ. پر يقين ڄاڻيو الله جي ذات جڏهن واري اچي ٿي، عائشه به پوئتي آ. يا ايها النبي قل لازواجك ان كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين امتعكن واسرحكن سراحا جميلا. سورة احزاب جي آيت نازل ٿي ته اي نبي صلي الله عليه وسلم توهان پنهنجي گهر وارين کي چئو جيڪڏهن دنيا کپي، دنيا جون سهولتون کپن ته آئون دنيا توهان کي ڏيان ٿو، پنهنجا رستا الڳ ڪيو. جيڪڏهن توهان مون سان رهڻ ٿيون چاهيو ته پوء دنيا ڪونه ملندو. هاڻي هي قرآن پاڪ جي آيت نازل ٿي آ ته پنهنجن گهر وارن کي گهرائي جيڪو ٿورو گهڻو ٿي سگهي هنن کي ڏيو، هنن کي ڏسيو، جيڪڏهن دنيا دار آهيو ته پنهنجا رستا ڌار ڪيو. نبي ڪريم صلي الله عليه وسلم تي جبريل اهو قرآن کڻي آيو آهي. پاڻ ڪريم پنهنجين ازواج مطهرات کي، گهر وارن کي سامهون ويهاري ڪري پاڻ فرمائن ٿا، هي آيت نازل ٿي آهي، جيڪڏهن توهان کي دنيا کپي ته دنيا وٺو، پنهنجا رستا الڳ ڪيو، جيڪڏهن دنيا دار آهيو ته به پنهنجا رستا الڳ ڪيو. پاڻ ڪريم ائين ته ڪونه چيو ته هي گهر واريون، هي ازواج مطهرات. اڃا اڳيان حديث پڙهو، صحيح بخاري جي اندر ڪتاب صلات الڪسوف جي اندر جيڪا پاڻ ڪريم ڪسوف جي نماز پڙهي انهي جو بيان، سنن ابي دائود ۾، ڪتاب الجنائز ۾، حديث گهڻن ڪتابن ۾ ڪٿي مفسر ڪٿي مفصل اها حديث مبارڪه موجود آهي. پاڻ ڪريمن جو پيارو ٻچڙو ابراهيم جڏهن ان جي وفات ٿي ڪيتري عمر هجي؟ 16 مهينا عمر آ. پاڻ ڪريمن کي انتهائي پيارا وڻندڙ هن کان اڳ ۾ جيڪي پٽڙا هيا وفات ڪري ويا آخري پٽڙو آ. نبي ڪريم صلي الله عليه وسلم جي سمجهو ته انگوري ۾ هٿ وجهي ڪري هلڻ وارو گهمڻ ڦرڻ وارو حديث ۾ اچي ٿو انتهائي سخت بيمار ٿي پيا. ايتري قدر سخت بيمار ٿي پيا جو هاڻي پاڻ ڪريمن کي به محسوس ٿو پئي ته هن جي زندگي ختم ٿيڻ واري آ. پوء انهيء ٽيم تي اهو ننڍڙو گهر ۾ هجي، نبي ڪريم صلي الله عليه وسلم گهر ڏي وڃن، ان کي ڏسي نه سگهن، ان جي تڪليف برداشت نه ٿئي، وري پاڻ ڪري مسجد ڏي اچن، وري مسجد ۾ اچن، مسجد ۾ ويٺو نه ٿئي، وري پاڻ ڪريم صلي الله عليه وسلم بالفور واپس وڃن ته ابراهيم ڪهڙي حال ۾ آهي، تان جو پاڻ ڪريم جي اچ وڃ هجي، گهر کان مسجد، مسجد کان گهر، مسجد کان گهر، گهر کان مسجد. آخر وقت آيو جو ننڍڙو پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن جي هٿڙن ۾ هيو ۽ هٿڙن ۾ پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن ۾ وفات ڪيون ته نبي ڪريم صلي الله عليه وسلم ان هٿڙن ۾ کڻي ڪري ان ابراهيم ان ٽيم تي جيڪي جملا چيا پاڻ فرمائن ٿا يا ابراهيم انا بفراقک لمحزونون ابراهيم تنهنجي وڇوڙي ۾ تنهنجي جدائي ۾ اسين ڏاڍا غمگين آهيون. ان العين تدمع اسان جي اکين مان لڙڪ وهن پيا. والقلب يحزن دل به وڏي غمگين آ. ولا نقول الا ما يرضي ربنا پر الله جي فيصلي تي راضي آهيون. هاڻي ٿوري دير جي لاء سوچو جيئن پيغمبر جو آخري پٽ هيو، 16 مهينن جو هيو، ڪافي ڏينهن تڪليف بيماري جي ڪري آخر انهي دنيا مان الوداعي ڪئي، وفات ٿي. هاڻي اهي معاملا پنهنجي جاء تي ٿيا. هوڏي سج کي گرڻ لڳو. رب جي طرفان وحي نازل ٿي ته مؤمنن کي گهر ڪري صلوة الڪسوف پڙهايو. ڪيڏي وڏي ڳالهه نه آهي ته جيڪڏهن گهر ۾ جنازو ٿيو هجي، فوتگي ٿي هجي، ڪيڏو هڪڙو ڏک جو صدمي جو عالم هجي، پر محمد ڪريم صلي الله عليه وسلم کي جيئن الله جو امر آيو، پاڻ ڪريم في الفور صحابه ڪرام کي گڏ ڪري طويل ڊگهي نماز پڙهندا، طويل قيام ڪري، وري طويل رڪوع ڪري، وري اٿي ڪري طويل قيام ڪندا، طويل قيام ڪري وري طويل رڪوع ڪندا، هڪڙي هڪڙي رڪعت ۾ ٻه رڪوع، هن سڀني معاملن کي ڏسو، هي اسان جي سردار جي سيرت آ، جهڙو جگري دوست آ، پر جڏهن الله جي ڳالهه اچي ٿي ته الله مقدم آ، جگري دوست پوئتي آ، انتهائي عزيز وڻندڙ زندگي جو ساٿي گهر واري آ، پر جڏهن الله جي ڳالهه اچي ٿي ته الله جي ذات اڳ ۾ آ، پوء گهر واري آ، جيڪڏهن ٻچڙي جي واري اچي ٿي. انتهائي وڻندڙ پيارو ٻچڙو آ پر جڏهن الله جي ڳالهه اچي ته ٻچڙو به بعد ۾ آ. دنيا جي معاملي ۾ ڏسو سردارن جا سردار سيرت پڙهون ٿا چپل نظر پوي ٿي ڦاٽل آ، چادر تي نظر پوي ٿي ڦاٽل آ، هڪ هڪ جاء تان وڏي ڦاٽل ته ڇا بلڪ سوئي ۽ سڳو کڻي ڪري پاڻ سبن پيا. هن سموري زندگي ۾ ڏسو ته نبي ڪريم عليه الصلوة والسلام ڪڏهن ڪنهن جاء تي ڪنهن موڙ تي دنيا جي ڪري الله ڇڏيو. دوستن جي ڪري رب کي ڇڏيو، اولاد جي ڪري، گهرواري جي ڪري، يقيناً نه. هي سڀ کان وڏي نبي ڪريم عليه السلام جي سنت آ، سڀ کان پهريان انهي سنت کي زنده ڪيو، توهان انهي سنت کي زنده ڪندو وقت جا ولي بڻجي ويندو. هي جيڪي صحابه ڪرام جا تذڪرا ٻڌون ٿا، ڇا هيو انهن جي زندگين ۾؟ هنن محمد ڪريم صلي الله عليه وسلم جون ٻيون سنتون ۽ انهي سنت تي ڪيئن عمل ڪيو؟ الله جي زمين تي سڀ کان وڌيڪ طلبگار هيا الله جي رضا جا. ٻي ڪنهن به شيء کي انهن اهميت ڪانه ڏني. ٻيون سڀ شيون بعد ۾. ڪيڏيون مشهور حديثون صحيح بخاري جي اندر، ڪتاب الصلوة جي اندر، باب نوم الرجال في المسجد. سيدنا ابو هريره فرمائن ٿا. نبي ڪريم عليه السلام جي زماني ۾ مسجد نبوي ۾ هڪڙا فقير صحابي جن کي پاڻ اصحاب صفه وارا چوندا آهيون فرمائن ٿا هڪ به نه ٻه به نه ٽي به نه 70 هيا 70 70 ئي مسجد ۾ سمهندا هئا ۽ 70 ئي جوان هيا پر فرمائن ٿا ان 70 جوانن کي آئون ڏسندو هيس 70 منجهان ڪنهن هڪڙي وٽ به ٻه چادرون ڪونه هيون. معنيٰ هڪڙي مٿي جسم ڍڪي، ٻئي سان گوڏ وغيره ٻڌي چئي ٿو، نه، 70 جا 70 جوان، پر ڪنهن هڪ وٽ به ٻه چادرون ڪونهن. سڀني جو گذارو هڪڙي چادر تي. ۽ چئي ٿو هڪڙي چادر به ڪا وڏي ڊگهي ڪانه هئي. هڪڙا اهڙا هيا، جن کي اها چادر ڀينين تي ايندي هئي. هڪڙا اهڙا هيا، جن کي چادر اها بڪين تي ايندي هئي. چئي ٿو جي بازار ۾ نڪرندا ها، بازار ۾ نڪرندا ها ته ڏسندا هياسين ته اهي پنهنجي چادر کي اڳيان پڪڙي ڪري هلندا ها. ننڍڙيون چادريون، سوڙهيون چادرون، متان ڪنهن طريقي سان اوگهڙ ظاهر ٿي وڃي، ان جي ڪري هلندي گهمندي ڦرندي انهن جا هٿ چادر ۾. هڪڙو وڏو سوال آ، آهن به جوان ۽ گهٽ به ڪونهن پيغمبر جا ساٿي آهن. جن کي عقلمند الله پاڻ چيو آ، ڇا انهن کي ڪمائڻ ڪوندي آيو؟ انهن کي تجارت ڪرڻ ڪاندي آئي؟ انهن کي ترقي ڪرڻ ڪاندي آئي؟ آخر ڪهڙي وجه هئي جو هنن سڀ شيء کي بعد ۾ رکي محمد ڪريم عليه السلام جي اطاعت لئه وفاداري لئه انهي دولت کي سڀ ڪجهه سمجهيو؟ اڄ وڏي ۾ وڏو ته فقدان معاشري ۾ اهو آ، هي سڄو دين جون ڳالهيون ٻڌي جيڪڏهن آئون هتان ٻئي ڏينهن وڃي وياج وٺون، ملاوٽ ڪيون، ٺڳي ڪيون، ڌوڪو ڪيون، ڪوڙ ڳالهايون ته سوچڻ جوڳي ڳالهه آ ته پوء هنن پروگرامن جو فائدو ڪهڙو؟ پهريان ته اسين پنهنجي رب کي سڃاڻيون. الله جي ذات کي سڃاڻڻ مان ڇا مراد آ؟ فرمي صحابه ڪرام کان سکو، محمد ڪريم عليه السلام جي سنت مان سکو، هنن جو سڀ کان وڏو واقعات ٻڌون ٿا بدر ۾ فلاڻي هين ڪيو، خندق ۾ هين ڪيو، هن ڇو ڪيو؟ سوال ته پيدا ٿو ٿئي ڇو ڪيو؟ ڪهڙي شيء هجي هن کي انهن عملن تي اڀاريو، اهي جذبا ڏياريا. اسان وڃي انهي شيء کي ڳوليون، اها شيء پيدا ڪئي، اها هئي الله جو مضبوط تعلق. رب سان اهڙو ته مضبوط تعلق ڪيو جو هنن جسمن جي ڪپڙن کي به ساڙي ڇڏيو. الله جي ذات سان ايتري محبت آهي. ڪپڙو ته اڃا ڪجهه شيء چئبو، پر توهان پڙهو سنن ترمذي، ابواب الزهد، باب ما جاء في معيشة اصحاب النبي صلي الله عليه وسلم. سيدنا ابو هريره فرمائن ٿا رڳو ڪپڙن جي ڳالهه ڪونهي. يخر رجال من اصحاب النبي صلي الله عليه وسلم هي مون کي توهان کي ڏسو پيو وڃي آئون به توهان به مسلمان آهيون مون کي توهان کي به قرآن چيو آهي صحابه وانگر نبي ڪريم اسلام جي پيروي ڪيو. فرمي والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه توهان کان رب تڏهن راضي ٿيندو جڏهن محمد ڪريم عليه السلام جي صحابه واري واٽ وٺندؤ. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا توهان تڏهن هدايت وارا ٿيندؤ جڏهن محمد ڪريم عليه السلام جي صحابه واري واٽ وٺندؤ. هاڻي محمد ڪريم عليه السلام جي صحابه محمد ڪريم عليه السلام جي ڪي پيروي ڪئي، سهڻي رسول الله جي زندگي مان ڪهڙا سبق سکيا، ڪلمي جي ڇا معنيٰ ڄاتئون، دين کي ڇا ڄاتئون، رب کي ڪيئن سڃاڻيئون، رب جي رضا کي ڪيڏو مقدم ڄاتئون. سيدنا ٻڍا فرمائن ٿا، يخر رجال من اصحاب النبي صلي الله عليه وسلم وهم اصحاب الصفه فرمائي ٿو آئي ڏينهن ائين ٿي ويندو هو، ڪپڙا ته ڪونه هوندا، هڪڙي چادر سان بيٺا هوندا ها، پر انهن جا پيٽ ائين خالي هوندا جو بک جي ڪري نمازن ۾ ڪري پوندا ها. ڏسندا هئاسين، ڪڏهن ڪهڙو ڪريو، ڪڏهن ڪهڙو ڪريو. ڪپڙي لٽي جي فڪر ڪونهي پر پيٽ جي به فڪر ڪونهي. بلڪ اڃا ڪمال درجي جي ڳالهه ڪئي سيدنا مقداد بن اسود رضي الله تعالٰي عنه حديث ڪتاب صحيح مسلم ۾ ڪتاب الاطعمه ۾ باب اڪرام الضيف ۾ امام صاحب هي حديث مبارڪ آندي صحابي سڳورو فرمائي ٿو قد ذهبت اسماعنا وابصارنا من الجهد. الله جي دين جي لاء، الله جي رضا جي لاء غربت هئي، مسڪيني هئي، تنگ دستي هئي پر ماٺ ڪري ڪونه ويٺاسين. انهي بکن جي باوجود اسان اهڙيون محنتون ڪيون، الله جي رضا جي لاء اهي ڪوششون ڪيون جو انهن محنتن ۽ ڪوششن جي ڪري اسان منجهان گهڻن جا ڪن ضايع ٿي ويا، گهڻن جون اکيون. الله تعالي مسلمانن کي فتح ڏني. حديث ۾ اچي ٿو جڏهن جنگ فتح ٿي نبي ڪريم صلي الله عليه وسلم جن جڏهن غنيمت جو مال تقسيم ڪيو سيدنا واصله رضي الله تعالي عنه کي وڏيون خوبصورت ڪافي ساريون ڏاچيون ڏنيون. پر وري به هي تنهنجو حصو آ. صحابي سڳوري اهي ڏاچون وٺي انهي پوڙهي انصاري وٽ آيو. الله جا ٻانها توسان مون واعدو ڪيو هو، جيڪڏهن تون مون کي جنگ جي ميدان ۾ گڏ وٺي هلندين، مون وٽ سواري ڪانه هئي ڪا، مون چيو جيڪڏهن تون مون کي وٺي هلندين، غنيمت جو مال توکي ڏيندم. هاڻي هي مال ته آئون هليو ئي ڪونه سگهان. اهو مون کي نه کپي، هي توکي ڏيڻ آيو آهيان، هي تنهنجي شيء آهي. حديث ۾ اچي ٿو، اڳيان انصاري ٻڍڙي جواب ڏنو، واصله! مون جيڪو توکي چيو هو نه، جنگ جي ميدان ۾ هلنداسين، تنهنجي محنت ۾ مون کي به حصو ملي، انهيء شرط تي، انهيء مان مراد منهنجو غنيمت جو مال تنهنجو ڪونه هيو، انهيء مان مراد هيو ته الله راضي ٿئي، رب اجر ڏئي. هاڻ ڇا ٿا سمجهو، عرب جون قيمتي ڏاچون، نه هي واصله رضي الله تعالٰي عنه وٺڻ لئي تيار آ، نه هي ٻڍڙو صحابي سڳورو وٺڻ لئي تيار آ، هو چئي ٿو هو ڪاهي وڃي، هو چئي ٿو هو ڪاهي وڃي، هنن جي هر جاء تي انهيء شيء تي نظر آ ته الله جي ذات کي راضي ڪيئن ڪيون. سڀ کان اهم اسان جو ڪهڙو ايمان آ؟ اسين بازار ۾ مارڪيٽ ۾ حرام جا 5 50 الله کان پيارا ٿا ڪيون، پوء اسان جو ڪلمو ڪهڙي جو آ؟ جيڪڏهن اسين دنيا جون سهولتون، فيسلٽيون انهن کي رب کان پيارو ڄاڻيون، ايمان ڪهڙو رهيو؟ ايمان انهي شيء جو نالو آهي والذين آمنوا اشد حبا لله ته نبي ڪريم عليه الصلوة والسلام جي سيرت جو جيڪو سنت جو سڀ کان وڏو سبق آهي، اسان مان هڪڙي کي هڪ به سمجهه ۾ اچي وڃي ۽ اهو انهي. ايمان، نبي ڪريم عليه السلام فرمايو، توهان ايسين تائين مؤمن نه ٿيندؤ. جيسين تائين آئون محمد ڪريم صلي الله عليه وسلم توهان کي جانن کان وڌيڪ پيارو ناهيان، جيسين ناهيان تيسين مؤمن ناهيو. وري هن حديث تي ٿوري دير جي لاء بيهي ڪري غور ويچار ڪيو چي نبي ڪريم عليه السلام سان ايتري محبت رکڻ جو حق ۽ حڪم آ ته الله جي ذات سان ڪيتري محبت هجي. انهيء جي لاء ته بي اولا انهيء ذات سان جان کان وڌيڪ محبت رکجي. هي اسان جي سردار جي سنت آ. 313 وٺي هزارن جي سامهون بيٺو آ. اهو ڪهڙو جذبو آ؟ خندق جي ٽيم تي اوسي پاسي جا مديني جا ڪئي گروهه دشمنن اتي به بيٺا آهن. اها ڪهڙي ڳالهه آ؟ جان ڪنهن کي پياري ڪانهي. مڪي مان نڪرندا، غار ۾ لڪندا، بلڪه ٽيويهن سالن جو عرصو پورو پڙهو، نبي ڪريم صلي الله عليه وسلم جا بجا ڪڏهن احد ۾ نظر اچن ٿا، مٿو رتو رت آ، پاتر جيڪو کوت آ، انهي جون ڪڙيون مٿي ۾ داخل ٿي ويون، نبي جي سردار جا ڏند شهيد ٿي ويا، جسم سڄو رتو رت آ، ڪڏهن طائف وارن پٿر ماري ماري زخمي ڪري ڇڏيو، انهن زخمي جڳهن تي وڃو، نبي ڪريم صلي الله عليه وسلم پنهنجي جان کان به وڌيڪ پنهنجي رب سان محبت ڪئي آهي. ڳالهه پيدا ٿي اها ٿئي ته توهان جي سردار سان حب ۽ الفت جو اعلان ڪيو ٿا، اظهار ڪيو ٿا، توهان ۾ خوبيون آهن اهي؟ الله جي قرآن ته توهان کي چيو آهي ته لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة توهان جو بهترين نمونو نبي ڪريم اسلام آهي. هڪڙي به سنت کي فرض ۾ ڪل امتي يدخلون الجنة الا من ابا قيل من يابا يا رسول الله صلي الله قال من اطاعني دخل الجنة ومن عصاني فقد ابا سي بخاري ۾ ڪتاب الاعتصام ۾ باب الاقتداء ۾ پاڻ ٿو فرمائي جنهن منهنجي ڳالهه ڇڏي منهنجي واٽ ڇڏي سمجهو ته جنت وڃڻ کان انڪار ڪيو. هاڻي حديثون هي آيتون چتيون پٽيون واضح صريح. توهان جو رب سان اهڙو تعلق هجي، توهان جي اهل و عيال کان ڪاروبار، تجارت حتيٰ ڪه توهان جيڪا جان ڇپٽي نه، جيسين تائين اها الله جي حوالي نه ٿا ڪيو، عملي انداز سان توهان نه ٿا محسوس ڪرايو ته توهان جان کان وڌيڪ الله سان محبت ٿا ڪيو، تيسين مؤمن ئي ڪونه ٿيا. اهي پڪيون چٽيون ڳالهيون، هي سيرت جو سبق آ، سنت جو سبق آ. صحابه ڪرام ان سبقن مان ڇا نصيحتون حاصل ڪيون، يقين ڄڻو ڪيترا به مرد ته مرد عورتون. صحيح بخاري پڙهو، ڪتاب المغازي پڙهو، باب اذ همت طائفتان پڙهي ڏسو، احد جي لڙائي اڪثر ٻڌو ٿا. اهڙو هڪڙو ماحول پيدا ٿيو، اهڙي هڪڙي خطرناڪ صورتحال پيدا ٿي، مسلمانن ۽ ڪافرن جي وچ ۾ اهڙي هڪڙي جنگي صورتحال پيدا ٿي، جو سمجهو ته ڪئين ماڻهن اهو آواز بلند ڪيو ته نبي ڪريم اسلام به شهيد ٿي ويا. چوڻ وارن چيو ته اڄ ابوبڪر به شهيد ٿي ويو آهي. چوڻ وارن چيو ته اڄ عمر به شهيد ٿي ويو آهي. اهڙي هڪڙي خطرناڪ حالت هئي. پر صاحب سڳورو فرمايو ته انهي خطرناڪ حالت ۾ مرد ته مرد پر نظر کڻي ڪري ڏٺم، سيده عائشه صديقه رضي الله تعالٰي عنها، سيده ام سليم رضي الله تعالٰي عنها عورتون ٿي ڪري جنگ جي ميدان جي وچ ۾ بيٺل آهن. ڪهڙا معاملات مشڪل آهن، پر انهن مشڪل معاملات ۾ مرد ته مرد، عورتون به انهن موت جي ميدان جي وچ ۾ بيٺل، اهو الله جو تعلق آهي، اهو ڪلمو آهي، اهو ايمان آهي، اها محمد ڪريم اسلام جي ڏنل کي تعليم آهي. بدر جا تذڪرا اسان جڏهن ٻڌون ٿا ۽ سوچين ٿا ها سواري به اڻ پوري، کاڌ خوراڪ به اڻ پوري، سامهون وڏو لشڪر هو، پر بدرين تي ڪڏهن غور ته ڪيو، هي 313 هيا ڪيئن؟ هي هيا ڪهڙا؟ يقين ڄاڻو باريڪ بيني سان ڪتب احاديث جا ڪتاب المغازي جا ڪم ابواب پڙهو حيران ٿي ويندؤ. صحيح بخاري پڙهو، ڪتاب مناقب الانصار پڙهو، ڪتاب المناقب پڙهو، باب هجرت النبي صلي الله عليه وسلم پڙهو، سيدنا عبدالرحمان بن عوف فرمائي ٿو، بدر مشڪل ترين وادي، 313 هزار جي سامهون بيٺا آهن، فرمائي ٿو جنگ ۾ بيٺو نه، ساڄي پاسي ڏٺم هڪڙو ننڍي عمر جو ٻار، اهو ٿو مون کان ڳالهائي، عبدالرحمان بن عوف فرمايو، يا عمي، او چاچا، ارني ابا جهل، او چاچا عبدالرحمان بن عوف ٻڌاء ته انهن ڪافرن ۾ ابو جهل ڪٿي آ؟ جڏهن مون هن کي ڏسيو فلاڻو ابو جهل آ، وري انهي ننڍي ٻار کان پڇا ڪيم، تنهنجو ڇا ارادو آ؟ تون ڇا لاء پيو پڇا ڪرين؟ هن ننڍڙي عمر جو ٻار چئي ٿو ته اڄ گهران اهو ارادو ڪري نڪتو آهيان ته انهي جنگ ۾ ابو جهل کي آئون پنهنجي هٿ سان ماريندس. فرمايو ته کاٻي پاسي واري چنڊ هڪڙي ننڍڙي ٻار کي ٺونٺ هنئي ڪلهو هنيو. ساڳا جملا ٻئي سڳا ڀائر هيا گهڻا منصوبو ٺاهي آيا ها. کاٻي پاسي جيڪو ڀاء بيٺل هيو اهو به ننڍو ٻار هيو. هن جي زبان تي به اهو سوال هيو، يا عمي او چاچا، ارني ابا جهل ٻڌاء ته ان ۾ ابو جهل ڪهڙو آ؟ چي ته مون هن کي اشارو ڪري ڏسو اهو هيو فلاڻو ابو جهل آ. وري پڇا ڪيمانس ننڍڙا تون ڇا لئي پيو پڇا ڪرين؟ جيڪو گهڻا ارادو ڪري نڪتو آهيان ته جنگ جي ميدان ۾ ابو جهل کي آئون پنهنجي هٿ سان تلوار هڻي ڪري ماريندم. آهن 313 سوارين جا جانور به اڻ پورا، ڪا سهولت ڪانهي، ڪا سيڪيورٽي ڪونهي، هر معاملي ۾ ڏکورا ۽ ڪمزور نظر اچن ٿا، پر پوء به ايڏا ته جذبا هيا، اهڙو ته رب سان تعلق هيو، ايڏو ته رب کي راضي ڪرڻ جو ارادو رکن ٿا، جو وڏا ته وڏا، ننڍا به انهي ميدان ۾ ويٺا آهن، ڪنهن ته سوچيو ڪونهي ته اتي مارجي وينداسين. ڇو ته هو جانيون اڳ ئي رب جي ذات کي ڏيو ويٺا ها. هو ته تمنائون ڪندا ها. امام نسائي رحمه الله سنن نسائي ۾ ڪتاب الجنائز ۾ هڪڙو باب بيان ڪيو باب الصلاة علي الشهيد اتي حديث مبارڪ آندو پاڻ عليه الصلوة والسلام هجرت ڪئي. ابن سعد بن زبير وغيره هجرت ڪئي. پاڻ عليه الصلوة والسلام وڃي ڪري جنگ ۾ وڙهيا. هي به ان جنگ ۾ گڏ هجي. مسلمانن جنگ فتح ڪئي. حديث ۾ اچي ٿو، پاڻ عليه الصلوة والسلام غنيمت جو مال تقسيم ڪيو. هي جيڪو مهاجر صحابي سڳورو هو نه، انهيء کي به پاڻ عليه الصلوة والسلام چيو ته بابا هي حصو انهيء جو آهي، وڃي انهيء کي ڏي. حديث ۾ اچي ٿو، غنيمت جو مال کڻي ڪري وڃي انهيء ماڻهوء کي ڏنو. ڪهڙو ته زمانو هو. اسان جي هي ڳالهيون ته سوچڻ جوڳيون. هي جلسن ۽ پروگرامن ۾ اچون، ويهون، وڃون، بعد ۾ سوچون ته ڳالهيون ته سڀ مولوي صاحبان ڀليون ڪري ويا پر اسان جو الله سان ڪهڙو تعلق آهي؟ قرآن ۾ وليس للانسان الا ما سعي ڳالهيون ڪيڏيون هجن پر ڪم انسان کي ڪمائي هجي. اسين پنهنجي تنهائين ۾، پنهنجي گهرن ۾، پنهنجي مجلس جي محفل ۾ سوچون ڪڏهن ويهي ڪري مرڻو آ، سڀاڻي مرون، مهيني کان پوء مرون، سال کان پوء مرون، هي به دنيا ڇڏڻي آ، اڳيان ڊگهي دنيا آهي ۽ اڳتي آسرو سهارو ڪو به ڪونهي سواء الله جي، ڪڏهن سوچون ته ان الله سان اسان جو ڪهڙو تعلق آهي؟ اسان به انهن ڪڏهن قربانيون ڏنيون آهن. اسان صبح کان شام تائين، شام کان صبح تائين ويهي دنيا جون شيون هن جي طلب ۾ پنهنجي حياتي گهاري ڇڏي آهي. هيڏي هي صحابي سڳورا. پاڻ جن فرمايو وري انهي مهاجر صحابي کي هي غنيمت جو مال لئي اچو. حديث ۾ ملي ٿو، اهو مال اچي انهن جي سامهون رکيو، پڇا ڪرڻ لڳو ته هي مون کي ڇو ٿا ڏيو؟ هو چوڻ لڳا جنگ فتح ٿي آهي، هي تنهنجو حصو آهي، چئي ٿو آئون نه وٺندس، مون جنگ ۾ شرڪت ڪئي، مون هجرت ڪئي آهي الله جي رضا جي لاء، مون کي اها شيء نه کپي. حديث ۾ ملي ٿو توهان جو وڃڻ واري وڃي ڪري انهي شيء جي اطلاع نبي ڪريم اسلام کي ڏني. يا رسول الله صلي الله عليه وسلم هي مهاجر صحابي سڳورو ان کي غنيمت جي مال جو حصو ڏنو اٿئون پر الله جا رسول هي وٺڻ لي تيار ڪونهي. نبي ڪريم صلي الله عليه وسلم جن پاڻ آيا پڇا ڪرڻ لڳا او الله جا ٻانها او مهاجر صحابي سڳورا هي تنهنجو حصو آ. سڀني کي پنهنجو پنهنجو حصو ملي ويو آ، هي تنهنجي لاء حصو مقرر ڪيو ويو آ. نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي چهري ڏي ڏسي ڪري ٿو يا رسول الله صلي الله عليه وسلم مون انهي مال جي لاء هجرت ڪانهي ڪئي ڪا، انهي مال جي لاء ڪو جنگ جي ميدان ۾ ڪونه آيو آ، بلڪه پنهنجي اڱر کڻي ڪري پنهنجي ڪنڌ تي رکي ڪري چئي ٿو ان ارما علی هؤلاء يا رسول الله صلي الله عليه وسلم مون ته انهي جي لئي هجرت ڪئي آ. مون کي ته دل ۾ اها تڙپ آ ته الله ڪري الله جي گس ۾ الله جي راهه ۾ مون کي هتي تير لڳي ته آئون شهيد ٿيان. باقي ٻي شيون مون کي نه کپن. اڳيان حديث ملي ٿو، ويا وري ڪنهن ٽائيم کان پوء واپس آيا، وري هڪڙي جنگ ۾ شرڪت ڪيون، الله جي امر سان انهي ماڻهو کي دشمنن تير هنيو، اهو تير اتي ئي لڳو، انهي حال ۾ شهيد ٿيو، نبي ڪريم اسلام کي اطلاع ملي، پاڻ ڪريم آيا، ان مهاجر صحابي کي ڏسي ڪري پاڻ فرمايو هن جو جيڪو پڪو پختو ارادو هيو، الله ان جي تڪميل ڪئي، هن جتي تير جيڏي آڱر رکي ان کي اتي ئي تير لڳو. پاڻ ڪريم فرمايو ته جنازو رکو، نماز جنازه پڙهون ٿا، نبي ڪريم صلي الله عليه وسلم جي نماز جنازه پڙهندي دعا ڪئي ٿا ڪن، اللهم هذا عبدک. الله هي تنهنجو ٻانهو آهي، خرج مهاجرا في سبيلک، اله العالمين هي پنهنجي گهرن کي، ڳوٺن کي، علائقن کي، پنهنجي پکن ۽ ڪکن کي هي تنهنجي رضا جي خاطر ڇڏي ڪري هجرت ڪري نڪتو، قتل مجاهد، اله العالمين هي ميدان جهاد ۾ جهاد ڪندي شهيد ڪيو ويو آهي، وانا شهيد علي ذلک، اله العالمين هن جي هجرت جي سلسلي ۾، هن جي غزوات جي سلسلي ۾، هن جي شهادت جي سلسلي ۾ آئون محمد ڪريم اسلام گواهي ٿو ڏيان، هن جيڪي به ڪم ڪيا انهن جو گواهه زمين تي آئون محمد آهيان. صلي الله عليه وسلم. ڪيڏا سارا واقعا آهن، ڪيڏيون ساريون حقيقتون آهن، نبي ڪريم اسلام جي سيرت آ، صحابه ڪرام جي سيرت آ، الله جي ذات سان اهڙو مضبوط تعلق آ، ائين سمجهو ته ڪا رڪاوٽ ڪانهي ڪا. سڀ کان وڏي آخر ۾ جيڪا پنهنجي وجود جي رڪاوٽ آ، پنهنجي جان ۽ جسم جي رڪاوٽ آ، هي ته انهي کي به رڪاوٽ ڪونه ٿا سمجهن، بلڪه هي شهادت جا موقعا چاهي گهري ڪري رب کان شهادت جو موت ٿا گهرن. اللهم ارزقني شهادة في سبيلک واجعل موتي في بلد حبيبک صحيح بخاري ۾ ڪتاب فضائل المدينه ۾ امام بخاري بغير نالي باب قيام ڪري حديث آندي سڻو عمر جنهن جا فضائل توهان ٻڌا دعائون ٿا گهرن الله مون کي جهاد جي ميدان ۾ شهادت عطا ڪر. ڪئي اهڙا صحابي سڳورا آهن جن کي نبي ڪريم صلي الله عليه وسلم ويهاري ڪري چيو توهان کي شهيد ڪيو ويندو. وڏي بي قدري سان شهيد ڪيو ويندو. پر اهي ڳالهيون ٻڌي ڪري پريشان ڪونه ٿيا، بلڪه ماڻهو خوش ٿيا جي الله جي راهه ۾، الله جي رستي ۾ اسان کي شهيد ڪيو وڃي، سعادت آ. هو انهي پنهنجي ادائن جي ذريعي ڏسين ٿا ته اسان کي جان کان وڌ الله جي ذات سان محبت آ. امام ابن حبان رحمه الله صحيح ابن حبان ۾ ڪتاب اخباره ۾ هن باب قائم ڪيو، باب ذڪر وصف اسلام علي بن ابي طالب، بلڪ مستدرڪ حاڪم ۾ ڪتاب معرفت الصحابه ۾ باب اسلام علي بن ابي طالب ۾ اها حديث مبارڪه موجود آهي، سيدنا علي هڪڙي واري ڏاڍا بيمار ٿيا. حديث وڃي ٿو ايترا ته بيمار ٿيا جو جيڪو عيادت ڪرڻ آيو اهو طبيعت پڇي عيادت ڪري جيڪي اڳيان جملا چوڻ لڳو. چوڻ لڳو، امير المومنين توهان جي جيڪا حالت آئون ڏسان ٿو، مون کي ائين ٿو لڳي ته شايد توهان جي زندگي هاڻي ختم ٿيڻ واري آهي. هاڻ سيدنا علي رضي الله تعالٰي عنه انتهائي عليم پر جڏهن عيادت ڪرڻ واري اهي جملا چيا، اڳيان پاڻ وري عجيب جملا چئي. پاڻ فرمائن ٿا، فوالله ما اتخوفت علي نفسي. توکي منهنجي معاملي ۾ ڳڻتي آهي ته هن بيماري ۾ فوت ٿي ويندو پر الله جو قسم مون کي ڳڻتي ضرور ڪانهي. اڳو حيران ٿيو ته ڇو ڳڻتي ڪونهي؟ چئي ٿو انهيء جي ڪري جو نبي ڪريم عليه الصلوة والسلام جن مون کي بيهاري ڪري ٻڌائي ڇڏيو آهي ته علي توکي شهيد ڪيو ويندو. بلڪه پاڻ ڪريم عليه السلام ته مون کي اهو به ڏسيو ته توکي ڌڪ ڪٿي لڳندا. انهي بيماري جي حالت ۾ پنهنجون هي ٻئي اڱريون کڻي پنهنجي هن ڪنن جي پاسي ۾ ٿو رکي. چئي ٿو، نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، علي! توکي هنن جاين تي ڌڪ لڳندا. ۽ پاڻ ڪريم مون کي اهو به چيو، اهي ڌڪ لڳندا تنهنجو رت وهندو، ايترو ته گهڻو رت وهندو جو رڳو پوئتي نه ويندو، تنهنجو رت وهي تنهنجي ڏاڙهي ڏي ويندو. علي! تنهنجي ڏاڙهي رت ۾ ڳاڙهي ٿي ويندي، رتو رت ٿي ويندي. انهن زخمن ۾ تنهنجي شهادت ٿيڻي آ، انهن زخمن سان تنهنجي وفات ٿيڻي آ. پاڻ ياد رکڻ واري کي چون ٿا، مون کي ڪو ڊپ ڪونهي، منهنجو موت هن حالت ۾ آهي ئي ڪونهي ڪو. مون کي نبي ڪريم صلي الله عليه وسلم جن اڳ ۾ بشارت ڏني آ ته علي توکي موت شهادت جو ايندو. ڇا ٿا سمجهو؟ خبر به آهي ته مشڪل ترين موت ڏنو آ، شهادت جو غم ڪونهي، خوشي جو عالم آ ته انهي حالت ۾ ماريا وڃون، رب راضي ٿي وڃي، جان تي ڏک يا سک سهي وڃبو پر انهي جي بدلي ۾ الله کي راضي ڪرڻو. سيدنا عثمان جا واقعا سدائين علماء، خطباء، مبلغين کان ٻڌون ٿا، ڪيڏي بي دردي سان شهيد ٿيا. ڇا ٿا سمجهو؟ انهن کي خبر ڪانه هئي ڪا؟ انهن کي شيء جو اندازو ڪونه هو ته هي جيڪو سو هيترا باغي مديني ۾ داخل ٿيا آهن ته مون کي بار بار زور زبردستي چون ٿا ان منصب کي ڇڏ، خلافت کي ڇڏ، امارت کي ڇڏ. خبر ڪانه هيس نتيجو ڇا نڪرندو. 100% خبر هئي ته مون کي شهيد ڪندا. نبي ڪريم اسلام اڳ ۾ انهن کي چئي ويا ها. بلڪه توهان حديث ڪتاب مصنف ابن ابي شيبه کي پڙهو، ڪتاب الرؤيا کي پڙهو، سيدنا عثمان رضي الله تعالٰي عنه جي خواب کي پڙهو، سيدنا عبدالله بن عمر فرمائن ٿا، آخري ڏينهن اسان صبح جي ٽيم تي ڏٺو، ڪئي ڏينهن کان پاڻي بند هو، کاڌو بند هو، ٿڪاوٽون هيون، جسم ڪمزور ٿي چڪو هيو، هر طرف کان باغين جو گهيرو هيو، پر فرمايو ته صبح جي ٽيم تي جڏهن عبدالله بن عمر فرمائن ٿا، اسان سان مخاطب ٿيا. پنهنجي گهر جي ڇت سان مخاطب ٿي ڪري چوڻ لڳا، اي اصحاب محمد! اي محمد ڪريم عليه السلام جا صحابيو! رات مون خواب ڏٺو آ. نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي خواب ۾ زيارت ٿي، پاڻ جن فرمايو، عثمان! سڀاڻي روزي جي حالت ۾ توکي شهيد ڪيو ويندو، تنهنجي سڀاڻي جي افطاري دنيا ۾ ڪانهي ٿيڻي، سڀاڻي تنهنجي افطاري اسان وٽ ٿيندي. هي جملا ڪيڏا وڏا پيو چئي، اڄ آئون ماريو ويندس، اڄ آئون شهيد ڪيو ويندس. هڪڙي ماڻهو کي چئجي شام جو توکي ڦاهي ڏينداسين. ڪورٽ مان جج جيڪڏهن نوٽيس جاري ڪري ڇڏي، ڇا ان جي ڪيفيت هوندي آهي؟ سوچي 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 چريو ٿي ويندو. هن پاسي ڏسو، هن کي نبي ڪريم اسلام جي طرفان بشارت ٿي ملي ته اڄ تنهنجي شهادت آ، ڪا ڳڻتي ڪانهي ڪا، ڪنهن قسم جي پريشاني ڪانهي. اهو ڇا جي لئي جو هنن ماڻهن شروع اسلام کان پهرين هي ته ڪافي ٽيم گذريو هو، مسلمان تي 30، 30، 40، 40 سال گذريا ها، پر سنا بلال ته پهرين ڏينهن کان سنن. ابن ماجه پڙهو، ڪتاب السنة پڙهو، باب فضل ابي ذر و سلمان جو به ڪتاب پڙهي ڏسو، ڪنڌ ۾ رسي ٻڌل آ، گهٽين ۾ گهيرين پيا، ننڍا به گهيرين پيا، حديث ۾ ايندو وڏا به گهيرين پيا، ايڏي سخت حالت ۾، ڀلا اهڙي مشڪل حالت ۾ کڻي ٻه منٽ ماٺ ڪري ته هي مشرڪ مون کي مارين پيا، پاڻي به بند ڪيو اٿن، ماني به بند ڪئي اٿن، اس به سمهاريو ويٺا آهن، حديث ۾ اچي ٿو، هڪڙو اسان جو ذهن ڇا ٿو چئي، هڪڙي ماڻهو کي ماريو پيو وڃي. الله جي ذات کي ڇو ٿو مڃي؟ ڇو ٿو لا اله الا الله پڙهي؟ ڇو محمد ڪريم اسلام جي ڳالهه تي لڳو آ؟ هي به سزا ڏي، هي به سزا ڏي. پر ٿوري دير جڏهن بابا ٺيڪ ٺيڪ ڇڏيو، سزا منهنجي هلڪي ڪيو، ائين ڪونه ٿو ڪري. ائين نه، هي سزائون ڏيندا وڃن، پر انهيء ٽيم چئي ٿو ويقول احد، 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 ٺيڪ جيڪو ڪيو، جيڪو گهڻو ٿو ڪيو، الله اڪيلو آ. هي سڀ واقعا ٻڌندي ٻڌائيندي سال ها سال گذري ويا، زندگيون گذري ويون، سوال اهو ٿو ٿئي ته توهان ڇا حاصل ڪيو آ؟ اها ئي شروع واري ڳالهه، مارڪيٽ ته ڏاڍي ڀلي آ، توهان خريد ڇاهي ڪيو؟ هي سڀ واقعا سدائين ٻڌون ٿا، پر ٻڌڻ کان بعد ۾ به يقين ڄاڻيو الله کان دولت پياري آ. رب کان اسان کي دنيا جا معاملات پيارا آهن، دنيا جا ڏک سک. فجر تي اذان اچي ٿي نه، الصلاة خير من النوم، حي علي الصلاة، حي علي الفلاح. اها اذان مولوي جي آهي، اها اذان الله جي طرفان آهي. سڏيو ڪيڏي پيو وڃي؟ الله ڏانهن. اسان منجهان ڪيترا آهن جيڪي چون ته نه، ننڊ کي ڇڏيون ٿا. ننڊ رب جي رضا تي قربان آهي. ڪيترا هوندا جيڪي هوٽل تي سڏ ٻڌي اذان ٻڌي چون بابا نه، الله جي رضا جي لاء هن کي ڇڏيون ٿا. زندگي جا ڪيترا موقعا آهن. يقين ڄاڻو رات ۽ ڏينهن ۾ سوين اهڙا موقعا اچن ٿا. سوين اهڙيون جاڳيون ۽ جڳهون اچن ٿيون. آئون ۽ توهان ڏسون ٿا سامهون ٻه شيون آهن، هڪڙي پاسي الله جي ذات آهي، ٻئي پاسي ڪو نه ڪو دنيا جو منافعو آهي. پوء اسين انتخاب ڪهڙو ڪندا آهيون؟ وڏي ڏک جي ڳالهه آهي، اسين اڪثر انتخاب ڪندا آهيون دنيا جو، الله جي ذات کي ڇڏي ڏيندا آهيون. آئون توهان کان پڇان ٿو، فرعون جو ڪهڙو ڏوهه هو؟ ابو جهل جو ڪهڙو ڏوهه هو؟ وقت جي ظالم ڪافرن جو اهو ئي ته ڏوهه هين. منصبن سان، عهدن سان، دنياداري سان، ملڪيتن سان، انهن شين کي الله کان پيارو ٿي برباد ٿيا. وڏي ڏک جي ڳالهه اها آهي اسان جي زبان تي ڪلمو به آهي، گهر جي الماري ۾ قرآن به آهي، نبي ڪريم اسلام جي ذات سان محبت به آهي، پر يقين ڄاڻيو ادائون اصحاب واريون ڪونهن، ادائون الله جي دين جي دشمنن واريون آهن، جن سڀني ڳالهين کي سامهون رکي ڪري جي مصري محمد ڪريم اسلام جي ذات کي سڀ کان ارفع ۽ اعليٰ ڄاڻيون ٿا ته انهن جي سبقن تي غور ڪيون. هن جي سبقن ۾ سڀ کان جيڪو وڏو سبق آ، نبوت جا 23 سال پاڻ ڪرڻ رڳو ماڻهن کي الله جي ذات ۾ سڏيو، صبح، شام، رات، ڏينهن، اهو درس ڏنو، مؤمن تڏهن ٿيندو ڪامياب، تڏهن ٿيندو ڪامران، تڏهن ٿيندو تمام تر تعلقات ۾ تمام تر شين کان توهان کي وڌيڪ محبوب الله جي ذات ٿي وڃي، جيڪڏهن آئون به توهان جي نصيحتن کي اختيار ڪيون. اهي ڳالهيون ٻڌي ڪري مساجد سان تعلق قائم ٿي وڃي، الله جي قرآن سان تعلق قائم ٿي وڃي، الله جي ذڪر سان تعلق قائم ٿي وڃي، الله جي دين سان تعلق قائم ٿي وڃي، هر ان شيء سان تعلق قائم ٿئي جنهن ۾ الله راضي آ، هر ان شيء سان تعلق ٽوڙيون جنهن سان الله ناراض آ، يقين ڄاڻو اهي ڳالهيون ٻڌي اسين زندگي ۾ اڄ ئي اختيار ڪيون انشاء الله الله اسان کان راضي ٿيندو، هي به دنيا سجائي هو به دنيا سجائي، جن رب سان نڀايو اهي هتي به ڪامياب آهن اهي هتي به ڪامياب آهن. شاهه جهان جي پالڻهار منهنجو توهان جو شمول انهن ماڻهن ۾ ڪري مون کي توهان کي ان اوصاف سان همڪنار ڪري الله تعالي اسان سڀني کان راضي ٿئي واخر دعوانا ان الحمد لله رب العالمين. بسم الله الرحمٰن الرحيم نماز ۾ رڪوع ۾ وڃڻ مهل، رڪوع مان اٿڻ مهل ۽ وچين تشهد مان ٽي رڪعت لاء اٿڻ مهل رفع اليدين ڪرڻ جو عمل رسول الله صلي الله عليه وسلم جن هڪ دفعو ڪيو يا هميشه ڪندا رهيا. سيدنا عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه کان مروي حديث ۾ ته صرف هڪ دفعو رفع اليدين ڪرڻ جو ذڪر آهي، وضاحت ڪندا. سيدنا عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه کان مسئله رفع اليدين نماز جي شروع ۾ ڪندا آهيون، رڪوع ۾ وڃڻ مهل، رڪوع کان اٿڻ مهل جا ٻه رڪعتون مڪمل ڪري جيڪو ٽي رڪعت ۾ ڪندا آهيون. سائل سوال ڪري ٿو توهان ته هي مختلف مقامات تي رفع اليدين ڪيو ٿا، جڏهن ته سيدنا عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه سي ته صرف هڪڙي ڏينهن ۾ رفع اليدين ذڪر ڪندا. حديث ڪتاب ترمذي شريف ۾. ڪتاب ابواب الصلوة ۾ باب من لم يذڪر الرفع ۾ اها روايت موجود آهي ۽ سنن ابي داؤد ۾ به موجود آهي. سيدنا عبدالله بن مسعود هڪ ڏينهن ساٿين کي چيو، الا اصلي بڪم صلاة رسول الله صلي الله عليه وسلم، ساٿيو ڇا آئون توهان کي نبي ڪريم اسلام واري نماز پڙهي ڏيکاريان؟ انهن چيو سائين بلڪل پڙهي ڏيکاريو. وري روايت ملي ٿو فصلي انهن کي نماز پڙهي ڏيکاريو ولم يرفع يديه الا مرة واحدة. پر رفع اليدين صرف هڪڙي چڪر ڪيون. ڪهڙو ڪهڙو سوال اهو اهي ته ڏسو هي سڀ ڳالهيون توهان کي ڏسيون اٿم. منهنجي اصل پوري ڪوشش هوندي اهي تقرير ۾ جلسن ۾ پروگرامن ۾ هر ساٿي جي ڪوشش هوندي اهي پر منهنجي هڪڙي اها ڪوشش هوندي اهي ته ڪنهن جي به دل آزاري نه ٿئي ۽ منهنجي گفتگو جو مقصد ڪنهن تي به تنقيد ڪونهي. ڇو ته آئون سمجهان ٿو ته ڪنهن به مسلمان جي تذليل، تحقير يا دل آزاري قطعاً طور تي دين ڪونهي ڪو. پر هڪڙي حقيقت سمجهائڻ مقصود هي. پهريون پهريون سوال پيدا ٿو ٿئي ته اها حديث ڪنهن ڪتاب ۾ آهي؟ ترمذي شريف ۾ آهي. جنهن ڪتاب ترمذي شريف ۾ آهي نه انهي ڪتاب ۾ ئي توهان ان حديث کان اڳيان جيڪا امام ترمذي جي ڪيل بحث پڙهي ڏسندؤ، آئون ڪونه ٿو چوان توهان سڀاڻي ترمذي شريف پڙهو. سڀاڻي توهان ترمذي شريف ۾ اها حديث ڳوليو ڏسو انهي کان اڳ ۾ امام ترمذي فرمائي ٿو هي جيڪا حديث سيدنا عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه واري آ انهي کي امام عبدالله بن مبارڪ ضعيف قرار ڏنو آ. آئون ڪونه ٿو چوان آئون توهان کي ٻڌايان ٿو. جنهن ڪتاب واري ان حديث کي ذڪر ڪيو آهي، اهو ڪتاب وارو خود چوي ٿو ته اها عبدالله بن مبارڪ جي نزديڪ روايت ضعيف آهي. ٻيو مشهور حوالو ڏنو وڃي ٿو ان حديث جي باري ۾ سنن ابي دائود جي باري ۾. توهان حديث ٻڌايو سنن ابي دائود سڀاڻي کوليو، سڀاڻي ڪتاب هٿ ڪيو، ابو دائود شريف ۾ توهان اها حديث پڙهي ڏسو، خود امام ابو دائود رحمة الله عليه ان حديث کي ذڪر ڪري فرمائن ٿا ته اها حديث ان معنيٰ ۾ صحيح ثابت ڪانهي ڪا. حقيقت هي اٿو توهان کي ڏيئي ٻڌايم ته هي دعوت تبليغ جا پروگرام آهن. ڪير ڪنهن جي قبر ۾ ڪونه هلندو، ڪير ڪنهن جي موت ڪونه ڇڏائيندو. هر ڪا وقت ڏسندي وڃان پنهنجي پاهي ٽنگبي. الله کان ڊڄي ڪري هنن مسئلن تي گهرائي سان غور ويچار ڪريو. مسلمان مان ڪنهن کان پڇا ڪيو ته بابا قرآن کان پوء صحيح ترين ڪتاب ڪهڙو آهي؟ چوندو بخاري شريف. توهان کي چيو آهي بخاري شريف رکون ٿا ڪتاب الصلوة پڙهون ٿا يا تون پڙهي ٻڌاء يا اسين توکي پڙهي ٻڌايون. ڪتاب الصلوة ۾ ڪا هڪڙي اهڙي حديث آهي ته نبي ڪريم صلي الله عليه وسلم صرف هڪ چڪر هٿ جن ڪندا ها. يقيناً ته بخاري شريف ۾ لازمي تون پنج حديثون پڙهندؤ. پنج حديثون ته نبي ڪريم صلي الله عليه وسلم نماز جي شروع ۾ رفع اليدين ڪندا هئا. رڪوع ۾ وڃڻ مهل ڪندا ها، رڪوع کان اٿڻ مهل ڪندا ها، ٻه رڪعتون پڙهي ڪري وري پاڻ نبي صلي الله عليه وسلم رفع اليدين ڪندا. هڪ مسلمان جي لاء الله کان ڊڄڻ گهرجي، هر معاملي ۾ خدا جو خوف رکي ڪري انصاف ڪرڻ گهرجي. مسلمانن جو اول ترين صحيح ترين ڪتاب رفع اليدين ڪرڻ جون توهان کي پنج حديثون ملنديون نه ڪرڻ جي هڪڙي به ڪانه ملي. ڪير به ڪنهن مسلمان کان پڇا ڪيو، ادا بخاري شريف کان پوء ڪهڙو ڪتاب آ؟ چوندو مسلم شريف. يقين ڄاڻو توهان مسلم شريف کوليو. رفع اليدين ڪرڻ جون تقريباً لاڳيتو توهان کي ڇهه حديثون اينديون رفع اليدين ڪرڻ جا ابواب ملندا. هوڏي بخاري ۾ ابواب ملندا هيڏي مسلم شريف ۾ ابواب ملندا. توهان کي ڇهه لاڳيتو روايتون ملنديون ته نبي ڪريم صلي الله عليه وسلم نماز جي شروع ۾ رڪوع ۾ وڃڻ مهل رڪوع کان اٿڻ مهل ٻن رڪعتن کان پوء رفع اليدين ڪندا. توهان ڪنهن مسلمان کان پڇا ڪريو ڪهڙو ڪتاب ابو دائود شريف آ؟ توهان ابو دائود ۾ ڪتاب الصلوة کوليو، رفع اليدين ڪرڻ جون 25 کان وڌيڪ حديثون لاڳيتيون آهن ۽ امام ابو دائود رحمة الله عليه ڪنهن به حديث تي تنقيد ڪانهي ڪئي، جرح ڪانهي ڪئي. علماء احناف منجهان هڪڙي معروف شخصيت گذري آهي جنهن کي اهل علم سڃاڻيندا هوندا، علامه ظفر ٿانوي. وڏي خطي جي هڪ معروف شخصيت آهي، جنهن علم حديث جي معاملي ۾ هڪڙو وڏو ڪم ڪيو. ان جو ڪتاب قواعد علوم الحديث. اهو ان ۾ لکن ٿا ته جنهن حديث کي امام ابو دائود رحمة الله عليه ذڪر ڪري ۽ خاموش رهي، اها انهيء شيء جي دليل آهي ته اها حديث امام ابو دائود جي نزديڪ صحيح آهي. هاڻي امام ابو دائود رحمة الله عليه 25 کان وڌيڪ روايتون رفع اليدين ڪرڻ جون ڪيون آهن، مختلف اصحاب کان، ڪنهن حديث کي ڪا رد ڪانهي. ان کان پوء باب قائم ٿو ڪري رفع اليدين نه ڪرڻ جو بيان. صرف ٽي حديثون ذڪر ٿو ڪري ۽ ٽنهي حديثن کان پوء امام ابو دائود رحمة الله عليه خود وضاحت ٿو ڪري، هڪڙي ذڪر ڪري ٿو ته هي به ثابت ڪونهي، ٻي ذڪر ڪري ٿو ته هي به ثابت ڪونهي، ٽين ذڪر ڪري ٿو ته هي به ثابت ڪونهي. حديث ڪتاب نسائي شريف تي پهتو، ابن ماجه تي پهتو، هي حديث سڀني ڪتابن تي وڃو، يقين ڄاڻيو رفع اليدين هر ڪرڻ جون حديثون توهان کي سيڪڙو ملنديون، صحيح ترين ملنديون، بخاري مسلم ۾ ملنديون، ٻئي پاسي نه ڪرڻ جي اهڙي هڪڙي به روايت ڪانهي. هڪڙي به اهڙي روايت ڪانهي جيڪا صحيح ثابت هجي ڪنهن هڪ صحابي کان ته منهنجي باري ۾ چوندو هي ته ننڍڙو مولوي آهي هي ڪهڙي ٿو امام بخاري کي ته سڀ ڪو مڃي ٿو توهان جو ڪتاب پڙهو جزء رفع اليدين جزء رفع اليدين جي ابتدا ۾ ڳالهيون ڪندي ڪندي لکن ٿا ته هڪ به صحابي کان رفع اليدين ڇڏڻ ثابت ڪونهي. هي پاڪستان ۽ هندستان جي مدرسي جي مولوي جي ڳالهه ڪونه ٿو ڪيان، امام بخاري رحمة الله عليه ڇا ٿا سمجهو جنهن جي لکيل حديث جي ڪتاب بخاري شريف کي هر مسلمان ٿو چئي ان کان وڌيڪ ڪو وڏو صحيح ڪتاب ڪونهي ڪو. اهو وقت جو عظيم امام جزء رفع اليدين ۾ چئي ٿو هڪ به صحابي کان رفع اليدين ڇڏڻ ثابت ڪونهي. ابتدا ۾ به ڪندا، رڪوع ۾ نماز ۾ ڇڏيو ڪونهي ڪو. خطي جي مولوي صاحب هنن جو شاهه ولي الله دهلوي جو ڪتاب تان حجت الله پڙهي ڏسو چئي ٿو رفع اليدين ڪرڻ جون حديثون حالانڪه ڪو اهل حديث مولوي ڪونهي ڪو وڏي شخصيت نالي واري جن نانو وڏو سي سڃاڻين ٿا سي ان مسئلي تي ڊسڪس ڪندي چون ٿا رفع اليدين جون حديثون گهڻيون بنه صحيح بنه نه ڪرڻ جون ٿوريون بنه ضعيف بنه مون کي به هتي ڪونهي سدائين رهڻو توهان به سدائين ڪونهي رهڻو. اسين سڀ پنهنجو هڪ مختصر وقت پورو ڪرڻ آيا آهيون. اسان کي مري ڪري پنهنجي رب جي سامهون پيش پوڻو آهي. آئون توهان کان پڇان ٿو انصاف سان ٻڌايو، ڪرڻ جون حديثون گهڻيون بن، صحيح بن، ڪير ٿو چوي؟ شاهه ولي الله دهلوي ٿو چئي. مون کي ٻڌاء اهي گهڻيون ۽ صحيح اهي وٺڻ جوڳيون آهن ۽ ٻئي پاسي ٿورڙيون بن، ضعيف بن، اهي وٺڻ جوڳيون آهن. انصاف ڪهڙي شيء جو نالو آهي؟ فرمايو، انا اعتدنا للظالمين نارا احاط بهم سرادقها وان يستغيثوا يغاثوا بماء ڪالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا. سورة ڪهف ۾ فرمايو، جيڪڏهن ظالم بڻبؤ ته ظالمن جي جاء جهنم آهي. ظالم نه ٿيو، انصاف سان ڳالهايو، ادب سان ڳالهايو. هي صحيح ترين ڪتاب، هي صحيح ترين روايتون، ڪثير ترين روايتون، ٻئي پاسي مختصر محدود روايتون جٿي جٿي آهن انهن ڪتابن واري امامن ئي خود انهن تي جرح ڪئي ته هي روايتون صحيح ثابت ڪونهن. انهي حقائق جي وضاحتن کان بعد ۾ به اڃا ڪو ماڻهو انهي شيء تي اعتراض ڪري، هر ماڻهو پنهنجو مختصر وقت پورو پيو ڪري، اهو سوچي وٺي ته پنهنجي رب جي سامهون ڇا جواب ڏيندو، هي ڪهڙو انصاف ڪري پيو ته ڪهڙو رب جي سامهون ڪنڌ کڻندو. الله پاڪ اسان کي ڊڄي ڪري انصاف ڪري هن معاملات ۾ درست فيصلا ڪرڻ جي توفيق عطا فرمائي. واخر دعوانا ان الحمد لله.